محترم دا غیب اسان تعریف دا دے قرآن مجید کی اجتہاد ذکر اللہ رب عزوجلال کرے دے یو موقع باندے اللہ ذکر کئی ولو ردوه الى الرسول والى اولي الامر منهم لعلمه الذين يستنبطونه منهم دا دا منافقین انہوں دا کمزور خلقنا اللہ رب عزوجلال شکوہ ذکر کئی چکل دیو تا ویدا جاءهم امر من الامن او الخوف ازاعوا بی دیو تر امن متعلق یا دیری متعلق سا خبر راشی دیو اگر خورئی دیو تا درس نو پکار دیو سیس تحقیق پکارو که دیو پخپل دا تحقیق اہل اخپل بے تحقیق کرے وے او که پخپل دا تحقیق اہل نو نو بے چکم خلق دا تحقیق اہل وغوی تا بے رجوع کرے گو او دا حدیث کے برازی کفا بالمرء کذبا ایو حدث بکل ما سمع دیو انسان دا دروجن کے دو دا پاردا کافی دا چی دے ہر حق خبر چی دے واوری دا بلا تحقیق بلا معلومات دے مخبران دے نقل کر نو اللہ رب عزوجلال فرمی دل سے نو پکار وَإِذَا جَاءَهُمْ أَمْرٌ مِّنَ الْأَمْنِ أَوِ الْخَوْفِ أَزَاعُوا بِهِ وَلَوْ رَدُّوهُ إِلَى الرَّسُولِ وَإِلَى أُولِي الْأَمْرِ دیو بدا خبر پیغمبر تا واپس کرے وے معلومات بے کرے وے یا بے اولی الامر تا واپس کرے وے دا اولی الامر سوک دی اللہ لَعْلِمَهُ الَّذِينَ يَسْتَنْبِتُونَهُ مِنْهُمْ دا اولی الامر اگر خلق دی چا ہوئی استنباط کولیش استنباط ستا بے لکی دی زمکر کنستل و بدی کی چی کمی پٹی و بدی دار اخکار کولی وزدی آیات کی اللہ رب عزوجلال دری خبرو تا مفسرینو اشارہ کرے مجتہد چکلے دا قرآن و سنت اگر گہرایانو تو ورنن وزی او داغین کم مسائل رہو گا سی مونگ دغی تپی خوالی سلور سے زور دا مجتہد مخی دوی قرآن وی احادیث وی اجماع وی بے سلورم دا اجتہاد کی داغین مسائل راخلی چ کم مسائل دا قرآن و سنت او دا اجماع دا گہرائی نا دے حاصل کی اگر مجموعی دا مسائلو تا مونگ پی خوالی